ڪندا پر ماين کي ته الله حياتي ڏي. صبر ته اٿن. جنازو ٿيندو ته ميت تي ڪوڙ ٺوڪينديون. منهنجا نمازي ابا. ڇورو اهڙو نڀاڳو عيد به ڪونه پڙهندو. هڻ ڪوڙ جنازي تي. منهنجا سخي پٽ. پٽ ڪنهن کي جاء پياري. مايون سڌرن نه اسان اڳ ئي سڌرون ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. هينئن جو بٽڻ ٿيون هڻن ته مڙس کي جنوريء ۾ پگهار نه ٿي پئي. هي شرڪ، هي بدعتون، هي سکا، هي حلوي جون پاٽيون، هي شادين ۾ ڍيٻڪ ڍيٻڪ ڇو ٿا ڪيون رنن جي چوڻ تي؟ ابا هي بس گهرائي اٿو خير ته آهي؟ سائين سک باسلا جهنڊا قلندر تي ٽي شيلا به آهن ست ديڳيون به آهن دعا ڪجو سفرڙو خير سان گذري. هاڻي بس پهتي ڊائيور ڊائيور جي سياست ڏجا مرد سڀ هلو مٿي مرد مٿي وڃن تڏهن ته مايون ڏسن وڏا ڊائيور نڀاڳا اٿو. مرد سڀ هلو مٿي ته هي ڌڻ اڪيلو ٿئي ته مان بيٺا بس ڪر ته نه اسان جو نڀاڳا. هي وري ڇا چوندا ڊرائيور کي شابس آ سيٽنگ پيو ڪري. سيٽنگ ڪونه پيو ڪري ٻيڙو پيو ووڙي. مرد سڀ مٿي، مايون اندر سينگارجي سنوارجي سيوهڻ تي وڃي پئي بس جهنڊ باسيل آ. هي لاڙڪاڻي واري روڊ تي گاڏي چڙهي ڪمند جي ٽرالي ڊرتي بيٺي هن نڀاڳي روڊ ۾ ته ڏٺو ئي ڪونه مايون اندر ويهن پوء حرام جو ڊائيور روڊ کي ڏسي پوء اندرين شيشي. گاڏي 70 جي اسپيڊ ۾ پئي اچي اجا ڪمند جي ٽرالي بيٺي ڊس! 34 زخمي 70 شهيد. گاڏي جي بس وڃي پئي سيوهڻ تي. بچايو پاڻ کي غلط رسمن کان.